Gelî bisilmanan nivêj tiştekê gelek gelekê mezin e dînê Îslamê de. Ew giringiya ku Îslamê daye vê nivêja he em bisilman vê giringiya he pê nadeyn. Em derheq der nehatîne wekî Îslamê gotiye me ku em muhafazê û parastinê ser van nivêjê tevkeyn. Gelî bisilmana ruknê duê ye piştî şehadê. Yekem rukn ji emela ku însan bi emel û bi cewarihê xwe biketin yekem emel nivêj e. Buniyel İslamu ala xemsîn şehadeti en la ilahe illallah ve enne Muhammeden Resulullah ve iqamîs salah. Ekser piştî şehdedanê û miftê te di nav İslamê de piştîngî nivêj e. Ev nivêja he hind ya giring e gelî bisilman e. Dibînîn gelek kesa îhmaliyat vê nivêja he de kirî bo çî? Ma nizanin giringiya vê nivêja he di İslamê de çend e, çend İslamê giringiya de vê nivêja he. Peygamber sallallahu aleyhi ve sellem dibêjîtin xemsu salavatin ketebehunne Allahu alel ibadi. Pênc nivêjiyê hey Rabbul Alemînî yê ferz kirî ser însanî. فمن جاء بهن ولم يضيع منهن شيئا استخفافا بحقهن هر کسکی اوان نویجت ها بکتن و چیاش دست ندتن وان نویجت ها كانت له عند الله عهدا أن يدخله الجنة. عهدك ويل دف رب العالمين هي عهد وعدة رب العالمين نكو في كسها كتد بحشت دا. چه نعمتك مزنة هر کسکی وان پنج نویجت ها محافظة سر بکتن. وش دستت خو نبتن وان پنج نویجت ها دي چی دا بحشت دا. ومن لم يأتي بهن فليس له عند الله عهد. و هر کسکی وان پنج نویجت ها نکتن اوی چه عهد دف رب العالمين نينا رب العالمين دوي كتت بحشت دا. يعني معرض هندي رجا قيامته کو بيجيتن من هندك نویجیت كري جي بس هندك كت اهمال كري رب العالمين في كسي هب كتت جهنم دا وعفو نكتن. دي بوچي انسان خو معرض في عقوبة هيا مظن دجوار كتن رجا قيامته. هر وصا جرنگیاوی پیغمبر صلی الله علیه و سلم ابو مد بيجيتن وقته. بيشت معاذ خود جرازي بيتن. ألا أخبرك برأس الأمر؟ ألي أثبت سري هل تشتكي نبيجم؟ وعموده وأثبت دنگيوي سركي نبيجم. وذروة سنامه وهل وصا قوبيت كويجي بوت نبيجم. معاذ خود جرازي بيتن. قلت قلت بلى يا رسول الله. بلى أي پیغمبر خود بوم بيجا أو تشتن. پیغمبر يقول صلى الله عليه وسلم رأس الأمر الإسلام. سري هل تشتكي إسلامتية؟ بيتو بصرمان بي. وعموده الصلاة. دنگي في إسلامها كو أف إسلامها خلصة راگريتن. شاوف مزگفت خلصة في دنگي ها راگرتية ها إسلام هو يا خلصة نویجات راگرتي. وجا اگر شاو تو في دنگي ها راكي دي مزگفت سرك داهتا خوره هو اف کسی نویجه نکتن. او پاراستن سر و نویجه ها نکتن. اسلاموی یا سر وی دنگی هدی کویتن اسلاموی دی به سر و بر بیتن و نامینیتن. وقتی انسان گله گیرینگی بدته و نویجه ها مادام خود دانید بسلمان دی بو چی تشتکی وصا کتن و اسلامها بهدمینیتن نهلیتن. و ذروة سنامه الجهاد. پیغمبر يقول صلى الله عليه وسلم و گوپید که و اسلامها جهاد طریقه خود دایه. خواستاندنا طریقه رب العالمین دایه بهر رکه که هبیتن. چه سلاحی و بلاشی بیتن چه ازمانی بیتن چه مالی بیتن. تو في جهاد هب کی بوچی دا دین رب العالمین بجهنی و بلند کی و بلاف کی. هوا سگری بسلمانه پیغمبر صلی الله علیه و سلم دیما هی که جیانا خودت سکراتت من ندا هل دیسا اف نویجه هد دوبارت کرد. هل قلت صحابي الصلاة الصلاة وما ملكت أيمانكم. هوا إيمانة نویج هوا إيمانة نویج. قال بسلمانه پیغمبر صلی الله علیه و سلم حصا حصا امهان داینه حصا گرنگی پیدا سکراتت من نداش بیر نکریه. و افدو که دبینی کس سک دهیتن نویجه توی تسست و خاون هندکات کتن هندکانا کتن. تو وقت وان دانا کتن. بوی نخمه اگر نویجک جیب چیتن خاصتا گلی جحیله هوا هشیاری نویجت خوبن. بو چی دی سستید نویجت خدا کی بس اگر تا دوامک هبیتن اگر تا شولک دی دنیای هبیتن تو دقیقه که بسر ونابی. بوچی بو مال دنیای تو هندی زیرکی بو رب العالمینی کو مزنترین رکن عملیه اسلام دا تو دی هنده خمس سال بی. پنج نویجن تنه. هر نویجه که جی ام زانین ام چات کن کو پنج دقیقه. Wextê me nakujîtin bes gel hindê jî em îhmaliyê dikeyn û van 5 deqa nadeyne Rabbil Alemînî. Hewasa gelî bisilmana ji giringiya vê nivêja he Pêxemberiyê gotî sallallahu aleyhi ve selleme biçîkê xweş biçîkanî fêrî vê nivêjê bikin. Wekî îbadetê dînî ne ku heke te fêl kir yan fêl nekir wextê balix bû ji nîka dê dest bi van îbadetê te ketin. Nivêj ferqet gel van îbadetê te. Pêxemberî got sallallahu aleyhi ve sellem hîn emrî eyalê xwe bikin biçîkê xwe bikin ku nivêjê bikin ew 7 sal. Berî 7 saliyê gelek ser biçikî şedîd neke û gelek nebêjê da li ber reş nebîtin. 7 saliyê de pêxemberî got emrê biçikê xwe bikin ku ev biçikê hen nivêjê bikin. وَاضْرِبُوهُمْ وَهُمْ أَبْنَاءُ عَشْرٍ وەختê bî 10 sal hêşta balix nebûye bî 10 sal û ev biçikê heye sisiyet ketin pêxemberî got sallallahu aleyhi ve sellem evan biçikê hev qutin. Bes qutaneka teedîbî bîtin, qutaneka rehmê bîtin, qutaneka wesa bîtin ku vî biçikê heberev nivêjê û Xwedê vebînîtin ne ku sera vê qutana he tu leşê wî bişkênî û reş û şîn key û ev biçikê he êdî nivêjî li ber dilê wî reş bin. Hemî rêka tu dê heye vê biçikê he da evî biçikê he fêrî nivêjê bikey. Ev jî ji giringiya nivêjê ye gelî bisilmana Pêxemberî sallallahu aleyhi ve selleme gotiye me ji biçîkaniyê eyalê xwe fêrî vê nivêja he bikin. Hewasa gelî bisilmana ji giringiya vê nivêja he رب العالمين بحث صفت ایمان دارت کتن قد افلح المؤمنون. ایمان دار سرفراز دی سرفراز بن. و ایمان دار نیت سرفراز کیش ایمان دار؟ رب العالمين هندك صفت وانات بيجتن که کیش ایمان دارن. دست پی کوانا بحث نویجت کتن و دیماهی که جی دیساب دیماهی تینیتم نویجه. یعنی صح کرد چند یا گرنگه دست پی کوانا نویجش بیل ناکد و دیماهی که جی دیسا تأکید نویجت کتوه. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. أبد كوت خشوعا وهاج نفيجا خو هيا وقت نفيجت كان نه وقت نفيجت كتن چند ركعتك چجنيكا هاج خود بيتن اري از ركعتا چند ما اري مت بنفيجي دا چگوتو هزاويال تجارتاوي والمشكلات وي الدنيا. الذين هم في صلاتهم خاشعون. فيتا تهزاتت ناف نفيجت دا بيتن دليتت گل نفيجت بيتن. تول بلان رب العالمين راوستيا اخفتنا گل رب العالمين اف نفيجها. بشتينجي رب العالمين صفة إيمان دادت بيجيتن والدماء كجيت بيجيتن. والذين هم على صلواتهم يحافظون. أو كسن أو إيمان دادت دي سرفراز من أوي پاراستن سر نفيجت خود كن. اوید کو نویجت خو اهمال نکن و نویجت خود تینا بن همین نویجت خود مضبوطن و وقت توان داد کن. أولئك هم الوارثون. أبنا ميلاد كير ميلاد كير چنا الذين يرثون الفردوس هم فيها خالدون. أبد كده ميلاد كيرت بحشت بنش بحشت جي فردوس. أبد أف صفة هل دف هبن؟ دي بيتش أهل بحشت ودي چيتا فردوس رب العالمين. أف كس النفيجي إهمالية داد كت وصصية داد كت. صد الصد أو كس أف صفة ديجي رب العالمين يقولي إهمالية داد كت وكوبيت فينينا. وقتی تو بو نویجه یه ساز بی دی گلک تشته دی داجی ساز بی. تقییم خوب نویجه خوب که زانه کانه تو چند گل و نویجه ها یه مضبوطی ها تو هند یه نزدیکی رب العالمینی. رب العالمین بیشتر پیغمبر صلی الله علیه و سلم واسجد واقترب. تو سجده با و خو نزدیکا مبکب نویجه تو دی نزدیکا رب العالمینی بی. هندی تو سسیه بکی بزانه تو ایج رب العالمینی دیت کوی و رب العالمین دی تج رحمه خودی ریخیتن. وهل ديسا اف نبيجها اول عمل كل لرجع قيامت محاسبات سره كرن ج عمل اول عمل دي محاسبات كرن سره نبيجها پیغمبر صلى الله عليه وسلم اول ما يحاسب عليه العبد يوم القيامة الصلاة. اول عمل كو رجع قيامت محاسبات سره كرن نبيجه فإن صلحت صلح سائر عمله. اگر اف نبيجها تا اهمالی تدا نکر بیتن و تا پاراز بیتن و تا تینا بر بیتن اف نویجه دی همی عملته دی دی في نویجه هتا پیوان و کشان. رب العالمین دی تعفو کتن مادام تو سر نویجت خوی مضبوطی. و این فسدت فسد سائر عمله. اگر تو بو نویجه یصد بی حتی ایواری بیجه من فلان خیر و فلان صدقه و فلان چاکی و فلان باشیا کری مادام تو بو نویجت خوی صصی تدر حق رب العالمین دا صصیت کی؟ زان اف عمل تی دیجی رجا قیامت فایده تناکتن جبر هنده گلک خمیس سر و نویجه هب خو وقتی نویجه کتب چیتن؟ Bila tiştekî gelekî mezin bî li devte ne ku tiştekî gelekî biçîk bîtin eger te kir baş e eger çû jî geleka îhtiyadî bîtin li devte. Eve ye girîngiya nivêjê gelî bisilmana.